بنی‌آدم، او قدری نفس الینده پست و خوار اولدو. بنی‌آدم، او قدری نفس الینده پست و خوار اولدو، الیندن وئردی ایمانین، اسیر روزگار اولدو. طمعکاران بی‌وجدان چکیبلر دارا وجدانی. طمعکاران بی‌وجدان چکیبلر دارا وجدانی. عدالت سنگسار اولدو، خباثت رستگار اولدو. فرنگستانیده بیر عده غرق بزم عشرتدی. فرنگستانیده بیر عده غرق بزم عشرتدی. بیر عده اهل عیالیندن ائوینده شرمسار اولدو. آغالار، ترحمدن خبر یوخدو، کرامتدن اثر یوخدو. چپاولگر قویوب تاج ریاست، شهریار اولدو. من قرار دئییردی بو شعری اوخویام. آمما بو گئجه تا تایمی کی من بورادا واریدیم، او تایمدا، او بازه‌ده تصمیمیم عوض اولدو کی، بیر آز بو شعردن اوخویام. بلکه بو یانان اورکلر بیر آز سرینله‌دی. اولوب بیر امر معمولی، فساد ثروت‌اندوزی. کیمین وار ثروتی خلقین گؤزونده باوقار اولدو. ترحمدن خبر یوخدو، کرامتدن اثر یوخدو. چپاولگر قویوب تاج ریاست، شهریار اولدو. ربا دا قالمادی عریان، گئییندی جامه‌ی شرعی. ربادن میللتین دار و نداری تار و مار اولدو. کیم اولدو آشنا نطقه، عوام الناسی آللاتدی. فریب خلق محرومه یالان ابزار کار اولدو. فریب خلق محرومه یالان ابزار کار اولدو. بیلیرسیز هئچ نه‌دیر باعث؟ بیلیرسیز هئچ نه‌دیر باعث؟ نصیحتلر اثرسیزدیر. عملسیز سؤز همیشه رسمی‌دیر، بی‌اعتبار اولدو. آدامسیز دوکتورالر، ایش گزیرلر، یوخدور هئچ یئرده. چوخو ایشدن ساری ملک فرنگه رهسپار اولدو. ولیکن نور چشمیلر اگرچه بی‌سواد اولسا، گؤررسن ایش باشیندا ایلشیب کرسی‌سوار اولدو. بئلین سیندیردی بو خلقین آغیر قیمتلرین وزنی. نه اجرت تاپدی افزایش، نه قیمتلر مهار اولدو. عمل تعطیل اولوب، اما سؤزون بازاری رایجدی. نوید و قول و وعده میللته شام و ناهار اولدو. چالان چالدی، چاپان چاپدی، قالان بیچاره مسکینه. چالان چالدی، چاپان چاپدی، قالان بیچاره مسکینه. شعار زنده بادا، مرده بادا افتخار اولدو. تشیع ملکی‌دیر ایران، گرک قرآن مدار اولسون. تشیع ملکی‌دیر ایران، گرک قرآن مدار اولسون. خیانت پیشه انسانلار، گؤروم دونیادا خوار اولسون. شرافت اولین شرط بقای دین و مکتبدی. حسینین عاشقی شایسته‌سی دونیادا زینب. بو حاله گلدی. شرافت اولین شرط بقای دین و مکتبدی. حسینین عاشقی شایسته‌سی دونیادا. اگر گؤیلون ایسته‌ییر حضرت زینبدن سنه بیر آز احساسی شعر اوخویام کی، ستون اولدن بو یانا سهلدیر، ستون سومدن بو یانا دا منی راضی ائله‌مز. اگر این کی، من الباب الی المحراب زینبه احساسات نشان وئره‌سن، تا من ده بیلیرسینیز دا بو ایلکی شرایطیمی، بو ایللری استثنایی‌دیر منیم بورادا خدمتینیزده اولماغیم. هرچند افتخار ائله‌یم خدمتینیزده اولماغا، آمما خوب، بو ایللری هیچ عقلله موافقتی یوخدور، مغایرتی وار منیم بورا گلمه‌ییمین. آمما خوب، به عشق مکتب العباس و صاحب بو مکتب، صاحب بو خیمه گلمیشم. سن ده همت ائله، من ده نمنه وار الیمده، توانیمدا، کف اخلاصدا تقدیم ائله‌یه‌جم. تا بیر مجلس اولا کی، بو نئچه گئجه‌ده خانیم زینب هامیمیزی الی دولو یولا سالا ان‌شاءالله. شرافت اولین شرط بقای دین و مکتبدی. حسینین عاشقی شایسته‌سی دونیادا. حسینین عاشقی شایسته‌سی دونیادا. دئمه زینب، دئمه زینب، دئنن کوه وقار و استقامتدی. دئمه زینب، دئنن باشدان ایاغا معنویتدی. دئمه زینب، دئنن زهرا گلیبدی بیر ده دونیایا. دئمه زینب، دئنن زهرا گلیبدی بیر ده دونیایا. وکیل خون غیرتدی، کفیل آل عصمتدی، وکیل خون غیرتدی، کفیل آل عصمتدی. قارا چادر شب آلتیندا خانیم کوه صلابتدی. اوجا قدی سالاردی یادا عباس علمداری. اوجا قدی سالاردی یادا عباس علمداری. قارا چادر شب آلتیندا خانیم کوه صلابتدی. دئییرلر یازما زینب کربلادا قالدی معجرسیز. دئییرلر یازما زینب کربلادا قالدی معجرسیز. بو مطلب خاندان پاک طاهایا جسارتدی. ولیکن واردی تحلیلیم، اگرچه منطقیم دوزدو، دلیلیم اولماسا قاطع، منیم حقیم ملامتدی. کیم اظهار ائیله‌ییب آیا، کیم اظهار ائیله‌ییب آیا، خانیم باش باشین اؤزو آچدی. خانیم زینب معاذالله، مگر معمولی عورتدی؟ یازان ایسته‌یی دئیه شام اهلی چوخ نامرد و پست ایدی. بو سؤزدن شاعرین منظورو شرح حال غارتدی. کئچر معجردن آیا کئچمه‌ین بیر کؤهنه کؤینکدن، امامی اؤلدورن آیا نجیب و باشرافتدی؟ اگر مطلب حجاب اولسا، اگر سؤز حفظ غیرتدی، خانیم زینب اؤزو استاد دانشگاه عصمتدیر. بیر ده اوخورام، چشم. چشم حاج آقای مؤذن. چشم، من اولین باردیر بو شعری تهراندا اوخویام. چشم، چشم، جانیم سیزه قوربان. دئییرلر یازما زینب کربلادا قالدی معجرسیز. مرحوم اوستاد منزوی سؤزو قوتاریب. بورادا دئیرلر قوتاریب، نه هر یئرده اوستاد. بورادا دئیرلر، باخ، دئییر کی، کربلادا ایکی شئی عریان ایدی. کربلادا ایکی شئی عریان ایدی. شمرون خنجری، زینبین اللری. کربلادا ایکی شئی عریان ایدی. شمرون خنجری، زینبین اللری. خوب، آمما بورادا ایسته‌ییر دئیه کی، شاعر باخ گؤر نه گؤزل دانیشیبدی، جناب اوستاد غفاری، به، به، به. دئییر کی، کیم اظهار ائیله‌ییب آیا، دئییرلر یازما زینب کربلادا قالدی معجرسیز. بو مطلب خاندان پاک طاهایا جسارتدی، ولیکن واردی تحلیلیم، اگرچه منطقیم دوزدی، دلیلیم اولماسا قاطع، منیم حقیم ملامتدی. کیم اظهار ائیله‌ییب آیا، خانیم باشین اؤزو آچدی. خانیم زینب معاذالله، مگر ساده بیر عورتدی؟ یازان ایسته‌یی دئیه شام اهلی چوخ نامرد و پست ایدی. بو سؤزدن شاعرین منظورو شرح حال غارتدی. کئچر معجردن آیا کئچمه‌ین بیر کؤهنه کؤینکدن، امامی اؤلدورن آیا نجیب و باشرافتدی؟ اگر مطلب حجاب اولسا، اگر سؤز حفظ غیرتدی، خانیم زینب اؤزو استاد دانشگاه عصمتدی. حسینی، مرتضانی، مجتبانی، بیر ده زهرانی. حسینی، مجتبانی، مرتضانی، بیر ده زهرانی. اگر بیر یئرده آختارسان، خانیم زینب کفایتدیر. لبیک خانیم زینب. دئمه‌نه. دالداکیلار دئمه یا. الی گؤروم، الی. جانه. جانه. اگر مطلب حجاب اولسا، اگر سؤز حفظ غیرتدی، خانیم زینب اؤزو استاد دانشگاه عصمتدی. حسینی، مجتبانی، مرتضانی، بیر ده زهرانی. اگر بیر یئرده آختارسان، خانیم زینب کفایتدی. بیر بیت. ساسان جان، اردبیلدن گلنلر، مکتب العباسین قوناقلاری، جناب علیزاده، آی شیخ مسلم، حضرت مؤذن، آی جاوان داداشلاریم کی، عشقیمسیز، اوره‌ییم سیزه قوربان. آغ‌ساققاللار، بیر بیت بو گئجه تحفه سیزه دئییم. عشق ائله‌یین. بعضی خصیصه‌لر وار، ملموسدور، محسوسدور. گرک حس ائله‌یه‌سن، قابل لمسدور. مثلا، عطوفت، مهربانی، مثلا، رعب، وحشت، دوزدور یا یوخ؟ مثلا، چوخ ایسته‌مک. چوخ ایسته‌مه‌یی نشان وئریر. شیء دئییل. یعنی، بیر شیء مجسم دئییل کی، دئیک، مثلا، بو ستون، یعنی فلان شئی، نمادی. بو جور دئییل. گرک اونو عملینده گؤرسده‌سن، او حسی تاپاسان، دئیه‌سن، بو حسه دئیرلر خشم، بو حسه دئیرلر معرفت، بو حسه دئیرلر محبت، بو حسه دئیرلر عطوفت، بو حسه دئیرلر قهر. دوزدور؟ عشق ده جزو اولاردی. بیری دئیه بیلر، مثلا، بو چیراغ، یعنی عشق، عشقی الان کیم گؤرسده بیلر به صورت فیزیکی؟ لمس ائله‌یه. امام حسین آقا بویورور کی، اگر قرار اولا عشق بیر گون جسم تاپا، مجسم اولا، اونو لمس ائله‌یه بیله‌سن، من دئییم نه جور اولار. عشقی بو گونلری هامی باخا بیلر کی، بلی، عشق باخ بو ایمیش. امام حسین آقا بیلیرسن نه دئییر؟ دئییر، عشق اگر، بو بیتی سیزه ساتیرام، باخ. عشق اگر بیر گون مجسم اولسا عالی مرتبت، عشق اگر بیر گون مجسم اولسا عالی مرتبه، اوخشایار بی‌شک و شبهه یا منه یا زینبه. بیر ده اوخورام، چشم. عشق اگر بیر گون مجسم اولسا عالی مرتبه، اوخشایار بی‌شک و شبهه یا منه یا. زینب راه عشقین پیری زینب، نه زینب، نه زینب راه عشقین پیری زینب، حجاب آیاتینین تفسیری زینب، مطهر قانلارین فریاد سرخی، کسیک حنجرلرین تکبیری زینب، حیا و صبرده الگوی ممتاز، وقار و عفتین تصویری زینب، قضانین سؤیمه‌دی اجباری حکمون، دولاندیردی ره تقدیری زینب، دقیقاً موبه‌مو اجرایا قویدو، حسین طرح ائیله‌ین تدبیری زینب، به به، حسین طرح ائیله‌ین تدبیری زینب، دوروب ابن زیادین مجلسینده، تازا کابینه‌ی تزویری زینب. منه باخ، کمان قدی کمان اولدو، سؤزو اوخ. کمان قدی کمان اولدو، سؤزو اوخ. مرادیندن آلیب تأثیری زینب. دئدی عسگر جناندا احسن، اما ووراندا قلبه ظلمه تیری زینب. حاللا ایلش، بویوردو ابتدای خطبه‌سینده، منم شیر خدانین شیری زینب. بویوردو ابتدای خطبه‌سینده، منم شیر خدانین شیری، منم شیر خدانین شیری. قفس نئینر مگر آزاده روحه، تحمل ائیله‌مز زنجیری زینب. یئره قویسون سلاحین باش کسنلر، گلیب تحقیر ائده شمشیری. صبر ائله. صبر ائله، صبر ائله. دوروب ابن زیادین مجلسینده، پوزا کابینه‌ی تزویری زینب. کمان قدی کمان اولدو، سؤزو اوخ. مرادیندن آلیب تأثیری زینب. بویوردو ابتدای خطبه‌سینده، منم شیر خدانین شیری زینب. منم شیر خدانین شیری زینب. قفس نئینر مگر آزاده روحه، تحمل ائیله‌مز زنجیری زینب، یئره قویسون سلاحین باش کسنلر. گلیب تحقیر ائده شمشیری زینب. سیزه منزل به منزل محشریم وار، کناریمدا مجاهد لشکریم وار. بو یورغون لشکرین سرداری‌یم من، بو یورغون لشکرین سرداری‌یم من. محکده غیرتین معیاری‌یم من. گؤرون بو مکتب العباسین اهلین آد گله‌جک، بیر نفرین آدی گله‌جک، گؤرم اگر احساسینان بورانین ارکانین، رکنلرین، ستونلارین، دیوارلارین، پرچملرین لرزه‌یه گتیرسین، دالین اوخورام. بو یورغون لشکرین سرداری‌یم من. گؤرم نئچه دنه ابوالفضل سربازی وار مجلسده. بو یورغون لشکرین سرداری‌یم من. محکده غیرتین معیاری‌یم من. بیلین 72 عطشان شهیدین گؤزل ایثاری‌نین آثاری‌یم من. اگر آیات وحیه آشناسیز، لک فتحا مبین اسراری‌یم من. جداده ایله‌شیبدی پادشاهیم، وزیر دولت و درباری‌یم من. علمدارین فرات اوستونده ییخدیز، علمدارین فرات اوستونده ییخدیز. او گوندن زبده پرچمداری‌یم من، او گوندن زبده پرچمداری‌یم من. نه قدری من وارام، پرچم ییخیلماز. بابا، ابوالفضلین دوشن قوللاری‌یام من. ابوالفضلین دوشن، ابوالفضلین دوشن. لبیک یا ابوالفضل! جانم! ماشاءالله، ماشاءالله. جانم! ماشاءالله. علمدارین فرات اوستونده ییخدیز، او گوندن زبده پرچمداری‌یم من. نه قدری من وارام، پرچم ییخیلماز. ابوالفضلین دوشن. ابوالفضلین دوشن قوللاری‌یم من. باخدی، باخدی، دئدی: «یابن الطلقاء.» به، به، به. «یابن مرجانه.» گؤر نه گؤزل دانیشیر ای خانیم. دوردو آیاغا، دئدی: «یابن مرجانه، سنین ظلمون مسجلدی. شعورون پای در گلدی، لب عقلون مقفلدی. شعورون پای در گلدی، لب عقلون مقفلدی. چکرسن باشا قصاقی، سنه قسمت حمیم اولماز. مقامون بس کی عقباده رذیل و پست و اسفلدی. ییغیبسان دورووه بیر عده اوباش و چپاولگر. رفیقین بکر و خول ایدی، سفیرین شمر و بجدلدی. حسین اما مطهردی، حسین سلطان محشردی. حسین اما مطهردی، حسین سلطان محشردی. حسین جاندی، حسین جوهر، حسین اول، حسین آخر، حسین مظهر، حسین مظهر، حسین ساقی، حسین کوثر، حسین ساقی، حسین کوثر، حسین باده، حسین ساغر، حسین اول، حسین آخر، حسین قاندی، حسین مرشد، حسین رهبر، حسین جوهر، حسین مظهر، حسین مظهر، حسین سلطان وجداندی، حسین دریای حکمتدی، حسین معنای غیرتدی، حسین تأیید طاهادی، حسین تصدیق یحیادی، حسین تاج ثریادی، حسین روح مسیحادی، حسین اشک یتیماندی، حسین آه ضعیفاندی، حسین رنج اسیراندی، حسین توحید مطلقدی، حسینین صاحبی حقدی، جمیع اولیا و انبیادا شخص اولدی. ییغیبسان دورووه بیر عده، اوباش و چپاولگر، سفیرین بکر و خولی‌دی، رفیقین شمر و بجدلدی. حسین اما مطهردی، حسین سلطان محشردی، جمیع اولیا و اصفیادا شخص اولدی. اگرچه تشنه جان وئردی، چوخور یئرده، یانان یئرده، اگرچه کعبه اطهردی، منیم کعبه‌م او مقتلدی. اگرچه کعبه اطهردی، منیم کعبه‌م او مقتلدی. قالدی عریان بدنی قوملارین اوسته یانیام. خیمه‌لر یاندی، کول اولدو، هله من اودلانیام. او باشین صاحبینی 55 ایلدیر تانییام. به، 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 به. او باشین صاحبینی 55 ایلدیر تانییام. کاش امکانیم اولا، کربوبلایا قئییدم. نگرانم گون ائوینده منیم عریانیم. قولاق آس، قولاق آس. آی اولار کی روضه‌مه منتظر، ماشاءالله. بیر بئله جمعیته، یا زهرا، هئچ ائله شرمنده اولمایین. بونلار گؤز یاشلی گئتسینلر. سؤزوم چوخدور یا، واختا گؤره کئچیم. تئز روضه‌می اوخویام. فقط سیزی یاندا وئریم حضرت زینبه، 10 دقیقه، بیر ربع، دقیقاً او یئرلری کی من اوخویام، منی بوشلایین، گئدین او یئرلرده دولانین. گؤرون نه دئیم سیزه. چشم، او مریض ده کی واردی، سرطانی مریض. شب پنجمدور دا بو گئجه، دوزدور؟ دای محرمین یاریسی قوتاریر ها، دههٔ اولین. بو گئجه‌لر دم غنیمتدن کی عالم یک دم است. منیم روضه‌لریم شاید گلن ایل بیر ده من اولمایام، سن اولاسان ان‌شاءالله. و عؤمورلره تضمین یوخدور، بقای اولاق، اولمایاق، بیلمک اولماز. بو لحظه‌لری غنیمت بیل. ای! باخدی، باخدی، گؤردو او ظالم یارالی باشی قویوب تشتین ایچینه. فقط منیم، عرض ائله‌دیم، 10 دقیقه، بیر ربع نهایتاً سندن ایشیم واردی. یا زینب. گؤردو او ظالم خیزرانی آلدی الینه. تشتین ایچینده ده یارالی باش. نئچه دفعه ووردو آغانین گول دوداقلارینا. صبر ائله‌یین، عجله ائله‌مه‌یین، ولو بیر مصرع دئیه بیلسم، به قول آقای مؤذن، منیم بسیمدیر. هر کی دؤزه، بیر دنه سؤزو سوقات آپارین خلوتوزه. یه نفر به نام مصطفی دیوانه بو تهراندا وارمیش، دائم الخمر، اهل بند و بساط آنچنانی‌میش، اهل مشروب و فلان و معصیت و گناه، دور از ساحت مقدس بو مجلس و اهالی‌سی. بیر گئجه یئنه ده جمعلری جمع اولئی، دور هم اولئیلار. گلیرلر، دئییرلر: «مصطفی، بو گئجه کوچه‌لره قره چکیرلر، نه وار؟» «نئجه قره چکیرلر؟» چیخئی بیر باخئی قاپیدان گؤرئی، بلی، یازیبلار: «باز این چه شورش است که در خلق عالم است، باز این چه ناحه و چه عزا و چه ماتم است.» گؤرئی پرچملرده یازیبلار: «مظلوم.» آخی، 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 سنین ده اوره‌یینده اولاندی. عطشان، سوسوز، آی یارالی، زن، زن، زن. آقا جان، ظاهر قضیه‌دن قضاوت ائله‌مک اولماز. بونون باشی بئله مدلدی، لباسی بو جوردو، بئله شلوار گئییب، بئله کؤینک، بئله باشینا. بوندان حسین دئینمزسن. مصطفی دیوانه‌نی هر کس گؤرسه‌یدی، دئیردی: «بو او کی بیلمه امام حسیندی»، آمما پرچمه باخدی، اوره‌یی سیندی. گلدی ائوه، دوستلارینا دئدی: «بابا، جهنم اولون، ییغیشدیرین. بو گئجه زهرانین بالابان سسی باشلانیر. بو گئجه ده رقیه یاواش یاواش دئییر: آی بابا، جان بابا، مظلوم بابا. گؤمه‌سین جانیما، بالا قوربان، آی بابا، آی بابا، آی بابا، آی بابا. آز قالی زینبین آواره قالان گونلرینه. بابا، ییغیشدیرین بساطی، بو گئجه‌دن دای اولماز. بو گئجه هر یئره قره چکیبلر. بابا، محرمدیر. امام حسینین یاسی باشلانیر. اونا میندار ایچی قوربان. آی بیزی چؤللره سالان حسین. قولاق آس. قولاق آس. مصطفی دیوانه. آی حسین دلی‌لری. مصطفی دیوانه اوره‌یی سیندی، دئدی: «بو گئجه‌دن آقامیزین یاسی باشلانیر. هر کاری‌یم، آمما حسینی کی چوخ ایسته‌یم. من ده ائویمه قره چکه‌جه‌یم. آقاما 10 گون هر نمنه تعطیل، فقط روضه قوراجاغام.» مصطفی دیوانه گئتدی هر نوحه‌خوانین قاپیسینا، هر روضه‌خوانین قاپیسینا، هر موللانین، روضه‌خوانین قاپیسینا. بونا باخجاغین دئدیلر: «یوخ، واختیمیز یوخدور.» عمداً ها. دئدیلر: «بیز، بابا، بوندان نه؟ بوندان روضه توتان چیخماز. من گلنمرم، واختیم یوخدور، ائله‌ینمرم، سنه اوخومارام.» قلبی سیندی، دئدی: «زهرا بالاسی، آی ایتین آغزینا تپیک وورمایان آقا، آی ساربانی الی بوش ائله‌مه‌ین آقا، من ده بیر ایتم. قاپیوا گلمیشم. سیز یوخ، آمما من ده گوناهکارام. محرم اولاندا آدام دا گئدیب دئیه‌رم، منی باغیشلار دا. سنی او چوخ ایسته‌دیگیم رقیه، منی باغیشلا. قول وئریرم سنه، یاخچی نؤکر اولام. دای نامحرمه باخمایام، دای گناه ائله‌مه‌یم، دای معصیت ائله‌مه‌یم، دای دیلیم، گؤزوم، الیمی ساخلایام.» خلاصه، بیر نفر مشدی، بیر روضه‌خوان، بیر مشدی روضه‌خوان گیرینه دوشدو، دئدی: «آقا، من گلیب اوخویارام.» عشق است. گلدی مصطفی دیوانه، اون اراذل اوباش، به اصطلاح امروزی عرض ائله‌یم، او یولداشلاری ایله کی، 5-10 نفر ایدیلر، ائوده ایلشیبلر، بیر صندلی قویدولار منبر مانند. «آقا، بویور منبره، بیزی روضه اوخو، آغلات، اوخشاما دئنن خوش گلدین.» بو روضه‌خوان باشلادی: «اعوذ بالله من الشیطان الرجیم.» بیر آز حدیث و روایت و وعظ و روضه. هر نه قدر روضه دئدی، گؤردو بونلار اصلاً گؤزلری ده ایسلانمیر. هئچ بیر آه دا چکمیرلر. بیر آز دا ادامه وئردی، دئدی: «قوی تلاش ائله‌ییم.» نه قدر همت ائله‌دی، هر نه قدر اوخودو، گؤردو یوخ، ناراحت اولدو. میکروفونو آتدی یئره، دئدی: «بابا، سیزدن حسینچی چیخماز. هاچاندی من روضه اوخویام، آغلامیرسینیز، نه روضه‌سیدیر؟» مصطفی دیوانه دئدی: «آقا، بیر لحظه او میکروفونو وئر منه، من بونلارین دیلین بیلیم.» جان. میکروفونو آلدی الینه. دئدی: «آقا، بیز نمنه فیکریندن کئچسه ائله‌میشیک. نمنه گناه ذهنیوه گلسه، او غلطلری ائله‌میشیک. آمما ابی عبدالله، بیزیم بیر دنه ایشیمیز وار، هئچ زادیمیز دا اولماسا بیر دنه مرامیمیز واردی. چوخ ساواشمیشیق چؤلده، چوخ دعوالاریمیز اولوب، چوخ بزن بکوبلار اولوب. آمما هاچان گؤرموشوک طرف مقابلیمیزین یانیندا خانیمی وار، ال ساقلامیشیق. هاچان گؤرموشم اوشاغی یانیندا، دئمیشم: باشلایین. هاچان گؤرموشم بیر قیز اوشاغی یانیندا وار، دئمیشم: گلین گئدک، ایشیز اولماسین. حسین، من ایتدن میندارام، آمما خانیمی اولاندا طرفه بیر سؤز دئمه‌رم. فقط بونا قالمیشام، رباب باغا باغا، رقیه باغا باغا. نه جور خیزران دا ووردولار دوداقلاریما. جان ائلن حسین. زل، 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 زل. آی، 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 آی. باشیوا دولانیم آقا، باشیوا دولانیم آقا. آخ، بیلمه‌یم گؤروبسوز یا یوخ. دده کوچه‌ده، خیاباندا ساواشاندا، یانیندا بیر اوغلان اوشاغی اولسا، اوغلانین خصیصه‌سی، فطرتی، طبیعتی بونادیر. گوجو ده چاتماسا، گؤررسن او باباسی وورانین یاپیشیب قیچیندان یومروقلا وورور. منیم بابامدان ایشین اولماسین. آمما الله گؤسترمه‌سین دده‌نی وورالار. یانیندا بیر بالاجا قیز اوشاغی اولا. گؤررسن قاچیر خیابانا، کوچه‌یه. ائله یولدان کئچ، ائله یالواریرسان الله. آی، آی. زینب دئییر، دوردو آیاغا، ظالم. او باشی من تانییام، چوخ بلالیدیر. رحم ائیله اهل عیالینه، وورما، یارالیدیر. ائله کی بالا، ائله کی یارالی باشی ووردولار، زینب دئییر، گؤردوم اوشاقلار تیتره‌شیرلر. رقیه گلیب بئله بدنی ازیر، ربابین بئله ال آیاغی تیتریر. سن الله، روضه‌مدن 10 دقیقه قالدی، من اؤلوم، حالیمی تاپمیشام، فیکیر وئر منه. گؤردو زینب اصلاً اؤزون سیندیرمادی. دئدی: «یابن مرجانه، هامی سنی تانیر، قارداشیمی اذیت ائله‌مه.» دئدی: «من بو زینبین اوره‌یینی نه جور یاندیرا بیللم؟ الله بونو من سیندیریم.» هئچ ائله بیل عزیزی اؤلمه‌ییب، خانیم بئله غرورلا کئچدی ایچری. او حرامزاده‌لردن بیری گلدی، بونون قولاغینا بیر سؤز دئدی. آی، بو گئجه مین امیدله گلنلر، ابن زیاد لعنتی‌نین قولاغینا بیر سؤز دئدی. دئدی: «بو ایشی گؤرسن، زینب سهلیدیر، ننه‌سی زهرانی دا یاندیرارسان. اگر حالین وار بو گئجه قولاق آس. آمما اگر حالین یوخدور، من ناراحت اولان نوحه‌خوان دئییرم، الی توت ائشیتمه، عیب ائله‌مز. یا امام زمان. گؤردولر، آچارلار، آچارلار. آی جاوانلار، اوزومو آغزین آلتینا، منی عفو ائله‌یین. گؤردولر زینب باغا-باغا او ظالم یارالی باشی گؤتوردو. قوی دئمه‌ییم نئینه‌دی، قورخورام والله، فقط بونو دئیم. خانیم زینب دوردو آیاغا، الینی آتدی معجرینه، دئدی: «الله، اوره‌ییم یاندی.» امام سجاد دئدی: «الله، اوره‌ییم یاندی، یاندیر بونون قصرین. هم یزیدین مجلسینه نسبت وئر، ائیلرم ابن زیاد.» امامین دعاسی یئره دوشمز. امام کی دئدی: «الله، یاندیر بونون قصرین.» نئجه منیم اوره‌ییمی یاندیردی. گؤردولر کاخین بیر طرفین اود توتدو، یانی یارالی باش دا یئرده وسطده. بیلمه‌یم من بو گئجه نه جور سنه بو روضه‌نی باشا ووروم دئییم. ائله کی بیر یئر اود توتدو، هامی باخدی اورا. هامینین باشی قال اولاندا اود توتان یئره. الان باخ، باخ، بو مجلسده الله ائله‌مه‌سین، بیر یئردن بیر سس قوپسا، هامی دؤنوب او یانا باخاجاق، دوز دئییر. ائله کی هامی باخدی اود توتان یئره، بیر نفره فرصت آچیلدی. گؤردولر علی اصغر ننه‌سی باخیر او باشا. عاشقانه یارالی باشا طرف قاچدی رباب. گؤردولر یارالی باشی گؤتوردو، قویدو اوره‌یینین باشینا. ایندی ایسته‌ییرسن آغلایاسان، قوی اوخویوم. قلبیم دئدی: خدنج بلای نشانه‌دیر. آقا، من آغلایام سنه، علی اصغر بهانه‌دیر، آقا. باشیوا دولانیم حسین. زینب ایکی یئرده بتر اوره‌یی یانیب. بیری ابن زیادین مجلسی ایدی، بیری ده یزیدین مجلسینده. ائله کی او دلقک حرامزاده گلدی، دئدی کی، یا نماینده‌لردن بیری ایدی، او سفیرلردن بیری دوردو، دئدی: «یزید، الوعد وفا. منه قول وئریبسن.» جاوانلار، بونلاری گئدین خلوتینیزده تامسینین. بو روضه‌لری تامسینین. دئدی: «الوعد وفا.» آخی آدام گرک اؤزوندن حساب ائله‌یه. منه تصوری غیر قابل ممکندور. تصوری منه چتیندیر. باخ گؤر نه جور اولدو. دئدی کی، یزید، وعده وئریبسن، عمل ائله. نه اولوب؟ دئدی: «منه سن قول وئرمیشدین، سنین لشکرین فاتح اولسا، دوشمنین قیزلاریندان، بالالاریندان منه بیر کنیز وئره‌سن.» سنی حضرت زهرا، گؤر بورادا رقیه نه حالا قالار، گؤر اوشاقلار نئینر. حسینین بالالارینا بو سؤزو دئمک اولار؟ زینب، دئ گؤردوم بالالار اسیرلر. یزید مست و لایعقل دئدی: «هانسین اوره‌یین ایسته‌ییر، گؤتور آپار، کنیز ساخلا.» او حرامزاده باخدی، باخدی. رقیه دئییر: «منیم بیر گؤزوم عمه‌مده‌دیر، بیر گؤزوم او ظالمده، بیر گؤزوم باجیلاردا، هئی باخیرام. گؤردوم بیربه‌بیر بیزه باخیر، رد ائله‌دی، رد ائله‌دی.» جاوانلار، قاسمین گؤزوندن ایراق. بارماغی ایله تزه گلینین ایشاره وئرر. های، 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 های. حسین! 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 آخ، تزه گلین بیر باخدی قاسمین یارالی باشینا. کئچیب عزیز گونوم منیم. هئچ دئمه‌یم عزیز اولوب. عم‌اوغلو، کنیزلیگی باجارماییب، ایندی نئجه کنیز؟ رقیه تئز دئدی: «باجی، داریخما. بیز یامان گون اولاندا گئدریک عموموز ابوالفضل قاپیسینا. هئچ داریخما، عموم منی چوخ ایسته‌ییر.» هه، هه، هه. گلدی، باخدی او قانلی طبقه، اوزون دولاندیردی کربلایا. دئدی: «قوربان، عمو عباس، گلن یوللار وار. نه گلیبدی عموجان، سرو کیمی قوللار وار. احتیاجی بی‌بیمین واردی، اوزون قوللار. عمو ابوالفضل.» به، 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 به. ماشاءالله سیزه. آخرین روضه‌می دئیم، آخرین روضه‌می دئیم، صبر ائله. بو دا بوندان. آی عسگری، مصیبت زینب اوخویام بو گئجه. خوب. فقط مشرب العباس. مشرب العباسین اهلی. کون بتر آغلادیم دئیم، آی امام حسین حقی بو جور آلماسایدی قورتارمیشدی. آمما اوندان سونرا گؤردولر. زینب دئدی: «آند اولسون قارداشیم حسینین تؤکولن مظلوم حق قانینا، اگر بو اوشاقلارا الین دَیه، قصری چؤوررم باشیوا.» گؤردو یوخ، زینبه باتیشمالی دئییر، زینبله کلنجار گئدنمز، زینبین غیرتینین قاباغیندا دایانانماز. دئدی: «ایندی بیللم نئینییم.» فقط بیر دنه دئیم. من اردبیلده 10 گئجه‌ده بیر دفعه، ایکی دفعه بو جور حاجی. هامی منه باخسین. هامی منه باخسین. ایلش سن ده، ایلش. ایلش سن ده. فقط بیر دنه دئیم کی، نه قدر نعره وار بوغازیندا، او ظالم، او ظالم گؤردو زینبله باجارا بیلمه‌یه‌جک. هامی منه باخسین. گؤتوردو یارالی باشی بیر الینه. ایواه! یارالی باشی بیر الینه. شرابی دا آلدی بیر الینه. او میکروفونو وئر منه. گؤردولر زینبدیر. یا او باشی چک کناره، یا شرابی قوی یئره. زینب، زینب، یا زینب، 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 یا زینب، زینب، زینب. ایلش، ایلش، ایلش. زینب، زینب. هر یئرده‌سن، ایلش یئره، ایلش یئره 5 دقیقه. هر یئرده‌سن. زینب، زینب. سس وئر، سس وئر گؤروم. زینب، زینب، یا زینب. زینب، زینب، یا زینب. الی پرچم ائله، الی گتیر اوسته، الی گتیر اوسته. زینب، زینب، یا ائله بو حالینان مکتبلر باشی تیتره‌دن ایسته‌ییرم، تیتره‌دن سینه. واحد باش گؤزل ان‌شاءالله. تک ووراجاقسان به عشق حرم زینب. زینب، زینب، یا زینب. زینب، یا زینب. زینب، زینب، یا زینب. زینب. زینب، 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 یا، های، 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 زینب، زینب، جانیم زینب، زینب، یا زینب، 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 یا زینب، درده دوا، یا زینب. ایکی اللی، ایکی اللی، قوربان اولوم سنه. درده دوا، یا زینب. آی، کان حیات، یا زینب. آی، خو پریشان قبرووه جانیم فدا، یا زینب، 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 یا زینب. های، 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 های. زینب، زینب، یا زینب. زینب، زینب. باندا نه گلدی؟ زینب. سینه وور، سینه وور. ها، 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 ها. زینب. آه، زینب، زینب، یا زینب. ایلش یئره، ایلش یئره، یئره. زینب، ایلش یئره. الو قالخ، الو. زینب، زینب، یا زینب. زینب، یا زینب، زینب، زینب. سینه وور، یورولما، عشقینه سینه. آه، بیز جامه‌ی غیرتی اینیمیزدن سویماریق. دویسا مجنون لیلی‌دن، بیز زینبدن دویماریق. زینب، زینب، جانیم، جانیم. زینب، زینب. آخ، زینب. به یاد مدافعان حرم، حرم حضرت زینب، زینب، زینب. الی قالخ، الی، الی، ماشاءالله، زینب. ماشاءالله، تیتره‌دیرسن بورانی. زینب. بیر دنه دئیه‌جه‌یم، عشقینه سینه وور. یا زینب. بیر دنه دئیه‌جه‌یم، عشق ائله‌یه‌سن. گلنده زینب آدی. قولاق آس، سینه وور، سینه وور. گلنده زینب آدی. گلنده زینب آدی، علم کیمین اسر اوخ، حرمه چپ باخانین نسلین یئردن کسر اوخ. زینب، زینب. ایله. یا زینب، زینب، زینب. خدای لوح و قلم، آچیبدی گؤیده علم، ندا وئریر یاشاسین مدافعان حرم. خدای لوح و قلم، آچیبدی گؤیده علم، ندا وئریر یاشاسین. او گئدنلر کی، من واختیمی قورتارمیشام. گئدنلرله ایشیم یوخ. آمما اونلار کی، حالی وار ایلشمه‌یه، ایکی دقیقه سینه وورماغا، ایلشسین، چتین بو حالی بیر ده تاپام. باشیما دولانیم. حیدردن مدد آلدینیز، حیدردن مدد آلدینیز، باش وئردینیز، اوجا قالدینیز، باش وئردینیز، اوجا قالدینیز، ائویز آباد، ائویز. خدای لوح و قلم، خدای لوح و قلم. بیر ده، بیر ده. آچیبدی گؤیده علم. نمنه، نمنه؟ خدا. بیر ده، بیر ده. ندا وئریر یاشاسین. مدافع. هم ندا وئریر یاشاسین. بونا باخ، بونا باخ، ساسان، بونا باخ. به، به. به عشق حجتیمیز، به عشق حجتیمیز، هامی کفن گئیه‌ریک، بقیعده بقعه ووروب، حسن، حسن دئیه‌ریک. آه، بقیعده بقعه ووروب، حسن. خدای لوح و قلم، خدای لوح. هامی دئمه یا. آچیبدی گؤیده علم. آچیبدی گؤیده علم. ندا وئریر یاشاسین. ندا وئریر یاشاسین. کیملر؟ حیدردن مدد آلدینیز، هی. باش وئردینیز، اوجا قالدینیز، باش وئردینیز، اوجا قالدینیز، ائویز آباد. آباد، ائویز. گؤروم همیشه سیزی کی جاویدان قالاسیز، مدال عزتیزی رقیه‌دن آلاسیز. مدال عزتیزی. خدای لوح و قلم، خدای لوح و قلم. آچیبدی گؤیده علم، خدای. آچیبدی. ندا وئریر یاشاسین. ندا. حاللا دئنه، حاللا. حیدردن مدد آلدینیز، حیدردن. در برج ولایت است کوکب زینب، علامهٔ نارفته به مکتب. گفتم به خرد یگانهٔ دوران کیست؟ دیدم که سلیم گفت زینب. دیدم که سلیم گفت زینب. زینب، زینب، زینب. کانی وفا، زینب، زینب، زینب. به یاد استاد مؤذن. آه، زینب، کانی حیا، زینب، غم قهرمان، آی، زهرانی، ای روح با ایمان، جانیم سنه قربان. باشیوا دولانیم، بیر دفعه ده دئنن. زینب، زینب، کنز حیا، کانی وفا. بیر ده، بیر ده. زینب، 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 کنز حیا، زینب. سلیمین روحو شاد. اؤلنلریمیزین روحو شاد. زینب، غم، آه، زهرانی، غم قهرمانی، زهرا جانی، ای روح با ایمان، جانیم سنه قربان، ای روح با ایمان. قربان، غم قهرمان، آی زهرانی. بارون، بارون، چشمای من گریون، می‌خوام که بخونم ترکی براتون، ترکی براتون. ماه ملک منظره باخ، اکبره باخ، اکبره باخ. ماه ملک، جان، جان، اکبره باخ، اشبه پیغمبره باخ، اکبره باخ، اکبره باخ، اکبره باخ. سلیمین عشقینه اوخویان بونو فقط. اکبره باخ، اوستادیمیزین، سلطانیمیزین. اکبره باخ. بارون، بارون، چشمامون گریون، می‌خوام بخونم ترکی براتون. ای منی آواره قویان، ابوالفضل، ابوالفضل، ای منی آواره قویان، ابوالفضل، گلمیشم امداده اویان. ابوالفضل، ای منی ابوالفضل، گلمیشم امداد. ایندی یئنه ده خانیمین آدی ایله قوتاریرام، حسن ختام. زینب، زینب. جانم، جانم، دئنن گؤروم. زینب، زینب. یورولما، ای، یورولما بو گئجه. دیوانه‌لیک ائله. زینب، زینب. سینه وور. روشندی شمع حرمین یا زینب، روشندی شمع حرمین یا زینب، تا محشر اسه‌جک علمین یا زینب، تا محشر اسه‌جک علمین یا زینب، زینب، زینب. ماشاءالله، ماشاءالله، جانم. زینب، زینب، یا زینب، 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 یا زینب. های، های، های. هر کس یورولوب دئمه‌سین. هر کس یورولوب دئمه‌سین، من عشق ائله‌یم. زینب، زینب، یا زینب، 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 یا های، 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 های. یورولماییبسان؟ زینب، زینب، یا زینب، ایلو تبارم، ایلو تبارم، ایلو تبارم، دار و ندارم، هر چی که دارم فدات حسین. ایلو تبارم، دار و ندارم، هر چی که دارم فدات حسین. منی دنیا، عزیز زهرا، جوونیم آقا، فدات حسین. سنسیز اؤلم، اینان، اینان، سنسیز اؤلم. آه، سنسیز دنیا یالان، یالان. آی دنیا ده منه قالان. ابی عبدالله، آقا، ابی عبدالله. سنسیز اؤلم، اینان، اینان. آی سنسیز دنیا یالان. آی دنیا ده منه قالان. ابی عبدالله، ابی مظلوم، عطشان، عریان، سوسوز، آی یارالی حسین، آقام، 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 حسین، جان، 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 آقا. قورتارما، قورتارما. اولاد اولمایانلاری دا ائله‌مه. هامی دئسه عشق ائله‌یه‌جم، آقا. امام حسینه آند اولسون، صدق دیلینن نه ایسته‌سن بو گئجه آلارسان. عشقبازی ائله‌دیم. آه، حسین، آقا. آی باجیوا دالاریم، آقا، آقا. آی، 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 بیزی ده کربلایا آپار. آقا، آقا. اوچ دنه اوجا آمین دئ گؤروم. اللهم عجل لولیک الفرج. اللهم عجل لولیک الفرج. اولاد مریض، مریض.